সূরাতুন নাস মাক্কিয়াহ সূরাতুন নাস মাক্কিয়াহ সূরাতুন নাস মাক্কিয়াহ সূরাতুন নাস মাক্কিয়াহ বিসমিল্লাহির রহমানির রহিম বিসমিল্লাহির রহমানির রহিম قل أعوذ قل أعوذ قل أعوذ قل أعوذ برب الناس برب الناس برب الناس برب الناس قل أعوذ برب الناس قل أعوذ برب الناس ملك الناس ملك الناس ملك الناس ملك الناس إله الناس إله الناس إله الناس إله الناس من شر من شر من شر من شر الوسواس الخناس وسواس الخناس وسواس الخناس وسواس الخناس من شر الوسواس الخناس من شر الوسواس الخناس الذي الذي يوسوس يوسوس وسوس ويوسوس ويسو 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 يوسوس يوسو الذي يوسوس الذي يوسوس في صدور الناس في صدور الناس في صدور الناس في صدور الناس الذي يوسوس في صدور الناس الذي يوسوس في صدور الناس এনে এই জায়গায় ইউ মুখটা গোল করে লাগবে ওয়াস ওয়াস এও মুখ গোল আবার উই মুখ গোল করে ছেড়ে দিলেও হরফ উচ্চারণ হয়ে যাবে ইউ يو ইউ يو ওয়াস وس ওয়াস وس মুখ গোল করে এলাম ওয়াস وس উইসু يسو উইসু يسو উই وي উই وي উই وي উই وي সু سو ইউয়াস উইসু يوس يوسو الذي يوسوس في صدور الناس الذي يوسوس في صدور الناس চেষ্টা করতে করতে হয়ে যাবে চেষ্টা না করলে তো হবে না বুড়ো বয়স হ্যাঁ ছোটকালে শিখি নেই এখন শিখতে বসেছি তাহলে চেষ্টা লাগবে একটু বেশি ঠিক না হ্যাঁ الذي يوسوس الذي يوسوس في صدور الناس في صدور الناس من الجنة من الجنة من الجنة من الجنة والناس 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 من الجنة والناس